کریسمس یک ایدی مشهور و مردمی است که بیشتر از 2 میلیارد نفر در گوشه و کنار جهان آن را جشن میگیرند. این جشن نشانی از زمانوی و با فرهنگ بودن است و مردم هیچ چیز در مورد تاریخ حقیقی این جشن و سنت‌های آن نمی‌دانند و هر روز افراد زیاد این روز را جشن میگیرند، ولی حقیقت این در چیست؟ رقم یکم، پاکسازی میلادی مسیح. بتپرستان روم یک عید معروف با نام ساتورنالیا یا خود زحل داشتند. در مدت یک هفته یعنی از 17 تا 25 دکبر به ترتیبی و به اخلاقی رواج داشت. در طول مدت این جشن دادگاه‌های رومی بسته می‌شدند و طبق قانون روم هیچ کسی به خاطر جنایت‌هایی که در مدت این جشن انجام می‌داد به جوابگری کشیده نمی‌شد. این جشنواره بعد از اجازه حکومت روم آغاز می شد و این یک دشمنی نسبت مردم روم و ناعدالتی حکومت بود. هر یک از شهروندی رومی یک طعمه برای خود انتخاب میکرد و به شخصی که مورد نظرش بود مجبوراً نوشاکی و خوراک داده آنها را زیر سوء استفاده‌های جنسی قرار میداد. بعد از پایان این جشنواره ها در سنه 25 دکبر حکومت روم اعتقاد بر آن داشتند که نیروهای تاریک را نابود کردند. این پیروزی به وسیله جنایت و وحشیگری بر علیه زنان و مردان بیگناه به دست می آمد. نویسنده و شاعر و تاریخدان معروف یونانی لوسیان در ساختار پیرامون ساتورنالیا جشن زمان خود را تصویر کرده با علاوه از قربانی انسان ها نقل میکند. او به این عرف و عادت ها اشاره میکند. مستشوی در میان مردم وسیع پخش شده بود و مردم از خانه به خانه برهنه میرفتند و سرودخوانی میکردند. تجاوزکاری و دیگر نمود اعمال جنسی هم عملی عادی بود. باز آنها گلچخندهای انسان شکل را استعمال میکردند که در زمان حاضر نیز مردم آلمان و انگلستان آن را در کریسمس استفاده میکنند. رقم دوم، ریشه بتپرستی. در عصر 4 میلادی جشنواره ساتورنالیا یا خود زحل در زمینهای مسیحی دوباره آغاز شد، البته با نام جدید. دانشمندان مسیحی به یک خلاصه آمدند که یکی از بزرگترین جشن‌های بتپرستان را به عید مسیحی تغییر دهند و به آنها گفتند که می‌توانند جشن ساتورنالیا را در قالب دین مسیح ادامه دهند. ولی مشکل اینجاست که تعلیم دین مسیحیت هیچ وابستگی با ساتورنالیا ندارد. برای حل این مشکل دانشمندان مسیحی روز ساتورنالیا را تولد عیسی مسیح نامگذاری کردند که 25 دکبر بود و گفتند که عیسی علیه السلام در این روز تولد شده است. ولی امروز هم ما بر اساس متن دین مسیحیت و اسلام می‌دانیم که عیسی علیه السلام در این وقت تولد نشده است. این امر یک دروغ واضح بود که دانشمندان مسیحی گفتند باکی ندارد که روز مقدسی بتپرستان را جشن بگیری. لحظه در مورد سنت ها و عادت های یک جای کرده شده با کریسمس فکر کنید. آرایش درختان پدروب همیشه سبز و سانتا کلاوس چی ربطی به تولد عیسی مسیح علیه السلام دارد؟ حقیقت حال این است که این موارد به هم هیچ ارتباطی ندارند و مردم امروزه بدون دانستن تاریخ سیاه و پشت پرده کریسمس آن را جشن میگیرند. رقم سوم، حقیقت سانتا کلاوس. چیموش یکی از بت‌های بتپرستان بود. هیکل عظیم آهنین انسان شکل که برای تخت می‌نشست. شکمش بزرگ بود و دارای دستانی دراز بود که همیشه آماده گرفتن چیزی بودند. مردم آن زمان این بت را به عنوان خدای موفقیت و کامیابی می‌پرستیدند. آنها رویخط چیزهایی را می‌خواستند پیشکش او می‌کردند. این به مانند آن است که امروزها والدان به کودکان خود می‌گویند که رویخط خواهش‌هایتان را برای سانتا کلاوس آماده کنید. زمان انقلاب آفتاب در زمستان سنه 25 دکبر مردم با همراه کودکان و رویخط‌ها قطار می‌ایستادند. بعداً هیکل چیموش را می‌تسباندند و آن از حرارت بلند گرمی به رنگ سرخ تبدیل می‌یافت. بعداً آنهایی که این بت را پرستش میکردند کودکان و طفلانشان را به دستان سوزان این بت قربانی میکردند تا اینکه آرزوهایی که در روی خطها نوشته بودند پیدا کنند. بسیاری از مردم اعتقاد داشتند که آنها در حقیقت شیطان را با نام کرامپوس عبادت میکنند. شیطانی شاخدار بود که کودکان را گرفته به داخل خلطه خود میانداخت. سانتا کلاوس که امروز معروف است این آمیخته بسیاری از بدیهای گذشته و قهرمان با نام سینت نیک است. رقم 4، کریسمس منع کرده شده بود. همه مشغولیت های کریسمس از آن جمله رقص و بازی های موسمی، نواختن و سرودخوانی، خرسندانه جشن گرفتن و نوشیدن نوشاکی های اسپریتی از جانب پروتستانت ها که بر پارلمان انگلیس برتری داشتند سال 1644 ممنوع اعلان شد. درختان خاص کریسمس و آرایشات آن غیر مقدس و رسمی بتپرستان اعلان شدند و خوراک های خاص به کریسمس از جمله گوشت خوک و پودینگ ممنوع گشت. قانون پوریتن آن بود که باید روز کریسمس تمام مغازه و تجارت ها باز باشند.
бошанд ва ҳамин тавр сокинон ба хиёбонҳо баромада ҳама бигӯянд: нест бод Крисмас, нест бод Крисмас. ин мамнуният дар соли 1660 бардошта шуд, замоне ки Чарлз Ту ба тахти подшоҳӣ нишаст. бо вуҷуди ин прутанҳо ба мухолифатҳои худ идома медоданд ва то соли 1856 мелодӣ рӯзи Крисмас як иди расмӣ набуд. бо мурури замон мардум ба тақлид аз бутпарастон ва таҷлил аз ин ид пардохтанд. рақами панҷум: Крисмас ва масеҳият. Крисмас на дар китоби муқаддас вуҷуд дорад ва на дар таълими дини масеҳият. ин чиз ошкоро аст, вале аксари мардум дар ин маврид диққат намекунанд. китоби аҳди ҷадид Инҷил, ки шомили 30 сол зиндагони Исои Масеҳ алайҳиссалом аст ва бештар аз 30 соли дигар ки калисо даъвои пайравии онро мекард, дар тӯли ин муддат ҳеҷ чизе дар мавриди ҷашни Крисмас ё чизҳои мушобеҳ ба он пайдо накард. рақами шашум: Крисмас ва ислом. ҳеҷ далеле вуҷуд надорад ки мусалмон дар ҷашни Крисмас иштирок ва ё вобастагӣ дошта бошад. ҳатто агар ақидаи бутпарастӣ, ки паси пардаи Крисмас пинҳон шудааст, мавриди қабули ҳамаи мардум бошад. ва ҳоло мо аз ҳақиқати дақиқи таърихӣ медонем ки ин як иди шайтонӣ ва ба ширк омехта шудааст, ки аз ҳама гуноҳи бузург аст. аллоҳ дар Қуръон мефармояд: ва дар некӯкорӣ ва парҳезкорӣ ба якдигар кӯмак кунед, на дар гуноҳу таҷовуз, ва аз Аллоҳ битарсед, ки ӯ ба сахтӣ уқубат мекунад. пас ҳамчун мусалмон мо бояд нафареро дар амали хато ва гуноҳ кӯмак ва ё дастгирӣ накунем, балки онҳо ва худамонро ислоҳ намоем. аз он чӣ розиятон додем, дар роҳи Аллоҳ садақа кунед, пеш аз он ки яке аз шуморо марг фаро расад ва бигӯяд: эй парвардигори ман, чаро марги маро андаке ба дертар наяндохтӣ, то садақа диҳам ва аз шоистагон бошам.